الله اڪبر. تڪبير تحريمه لڳائي ڪري دل ۾ خيال ڪيائين ته مان سبحانڪ اللهم جي جاء تي قل هو الله ٿو پڙهان. سبحانڪ اللهم ۾ ايڏو ثواب ڪونهي ڪو قل هو الله پڙهڻ ۾ وڏو ثواب آ. نبي سائين فرمايو آ جيڪو هڪ دفعو سورت اخلاص جي تلاوت ڪندو الله سائين ان کي قرآن مجيد جي ڏهن سيپارن جو ثواب ڏيندو. هاڻي مان توهان کان پڇان ٿو مسلمانو جيڪڏهن ڪنهن مسلمان تڪبير تحريمه کان بعد ثنا جي جاء تي قل هو الله پڙهيائين توهان ٻڌايو ته هن جي نماز ٿيندي يا نه؟ نماز ٿيندس؟ علماء کان پڇي ڏسو هن جي نماز ته ڪانه ٿيندي، نماز ته هن جي باطل ٿي وئي پر قرآن مجيد جي قل هو الله پڙهڻ ۾ ڏهن سيپارن جو ثواب آ، ثواب جي بجاء ان جي دفتر ۾ گناهه لکيو ويندس ته هي نبي سائين جو وڏي ۾ وڏو دشمن آهي. انهيء جي ڪري اسان پنهنجي دوستن کي چوندا آهيون ته آذان کان اڳ ۾ الصلوة والسلام عليڪ يا رسول الله نه چئو، ڇو ته نبي سائين جي زماني ۾ نبي سائين جو مؤذن حضرت بلال جنهن بيت الله جي ڇت تي چڙهي ڪري فتح مڪي جي ڏينهن آذان ڏني. اهو حضرت بلال جنهن حضرت عمر فاروق جي خلافت جي زماني ۾ بيت المقدس تي چڙهي ڪري آذان ڏني. حضرت بلال پوري زندگي آذان کان اڳ ۾ الصلوة والسلام عليڪ يا رسول الله وارا ڪلما نه چيا. حضرت ابو معذور مسجد الحرام جو مؤذن هيو. پوري زندگي آذان کان اڳ ۾ الصلوة والسلام عليڪ يا رسول الله وارا ڪلما نه چيائين. حضرت عبدالله بن ام مڪتوم به منهنجي سائين جو مؤذن هيو پر پوري زندگي حضرت عبدالله بن ام مڪتوم به آذان کان اڳ ۾ الصلوة والسلام عليڪ يا رسول الله وارا ڪلما نه چيا. ڇا صحابه کي ثواب جي ضرورت نه هئي ڇا؟ هو توکون مون کان وڌيڪ ثواب جا قائل هيا ته ڪا اهڙي نيڪي ملي وڃي ته ثواب کٽون. ڇا نبي سائين کي علم ڪو نه هو ڇا ته آذان کان اڳ ۾ صلوة والسلام پڙهڻ ۾ هيڏو ثواب آ جو نبي سائين به پوري زندگي ڪنهن کي ڪو نه چيو ته آذان کان اڳ ۾ صلوة والسلام چيو. ياد رکو مسلمانو! خدا جي ذات جو قسم آ دنيا جا ڪروڙها عاشق رسول حضرت بلال جي جتي جي مٽي جي مٿون قربان.